ساݙے بھرا، ساݙے عزیز غلام صفدر لنگاہ صاحب تشریف گھن آئن۔ انہاں دی مہربانی ہے، ساکوں اپݨا قیمتی وقت ݙتے نے، ساکوں محبت نال اپݨی زیارت کرائی نے اور اساں اوں زیارت نال مہک کے ایں تے ٻہوں خوش باش ٻیٹھے ہیں۔ اپݨیاں ساریاں تکلیفاں بھل نہیں سے ڳئے، سب تکلیفاں ختم تھی ڳئے انہاں دی محبت دی وجہ توں۔ آؤ، تساں وی سݨو، اساں حال احوال کرنے ہیں صفدر خان۔ بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ سائیں، ٹھیک ہو؟ شکر ہے، اللہ پاک دی مہربانی، الحمدللہ، شکر ہے۔ جناب ٹھیک ہے نا سائیں؟ خیریت ہے؟ اللہ دی رحمت۔ طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ مہربانی سائیں، تساں قیمتی ٹائم ݙتے وے۔ اللہ پاک تہاکوں سوہݨی صحت ݙیوے، خوش رکھے، خوش رہو۔ ایں قیمتی ٹائم which مصروفیات، بندہ اتنا مصروف ہوندا اپݨے لائف دے وچ، ایں دور دے which time ݙیوݨ ٻہوں وݙی ڳالھ ہے۔ وݙی ڳالھ ہے۔ اور اے تہاݙے جناب دی شفقت ہے، تہاݙا پیار ہے، تہاݙا محبت ہے۔ ڈی جی خان کرے آئے ہو، مہربانی تہاݙی ہے، تساں ساکوں اوں بندے کوں ملݨ آئے ہو جیڑھا ہک ریٹائرمنٹ تے، ریٹائرمنٹ دے بعد کون کہیں کوں کجھ ڄاݨدے؟ نہ سائیں، نہ، بالکل تہاݙا اتنا محبتاں ہن۔ ریٹائرمنٹ تے ہک پاسے تھی ڳئی، الحمدللہ۔ تہاݙے پیار محبت، اساں کہ بھی تہاݙے نال کجھ سکھسوں ونڄ، کجھ شعر و شاعری دے حوالے نال نالج مزید تہاݙے کول۔ ہݨ تے تساں ایزی ہیوے، پہلے تے بزی ہاوے، تساں ساکوں ٹائم نہ ݙیندے ہاوے، اساں نوکری تے اتھاں ہیں۔ اساں کہ بھی ہݨ ریٹائرڈ تھی ڳئے وے، ہݨ اساں ٹائم we ݙیسو تے اساں گپ شپ کریسوں، نالج گھنسوں، اساں تہاݙے کول سکھݨا ہے۔ بھراویں واسطے اور وسیب واسطے 24 گھنٹے حاضر ٻیٹھے ہیں۔ ݙیو حال، نوکری کیویں ویندی پئی سی؟ الحمدللہ سائیں، شکر ہے اللہ پاک دا، بالکل سر، چھٹی دا ہمارا، اساں تہاݙے کول ٹائم سپیشل کیتے، اساں کہ تہاݙی زیارت کروں۔ ٹھیک ہے سر، الحمدللہ، سٹیٹ لائف تہاکوں پتہ ہے، اساں جاب کریندے ہیں، تقریباً اساں 20 سال تھی ڳئے ہیں سٹیٹ لائف۔ سٹیٹ لائف دے وچ۔ جاب تو ویسے ہݨ مدرس ہو نا، اوندے نال سٹیٹ لائف بھی ہے۔ State life. اچھا، سٹیٹ لائف۔ جی، جی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ بالکل۔ اوندے بارے کیا، عام آدمی کوں کیا ایندی سہولت ہے؟ سہولت ہر بندے واسطے، انشورنس دا ساݙا پیغام وسیع ہے۔ صحیح۔ ہر بندہ ڄاݨدے سٹیٹ لائف دے بارے، ٻچہ ٻچہ ڄاݨدے، کیونکہ 1972، ہݨ دی ڳالھ کائنی ہے، 1972 توں نیشنلائز تھئی ہے۔ صحیح۔ یعنی حکومت دے انڈر ہے۔ ذوالفقار علی بھٹو دا دور آ، اوں دور وچ ایکوں نیشنلائز کیتا ڳئے، حکومت دے انڈر ہے۔ اچھا۔ جیڑھے سارے پالیسیاں ہن، حکومت پاکستان گارنٹی ݙیندی ہے۔ اے ہک ادارہ ہے، کوئی کمپنی تے نہیں بھی اوندے کریسی۔ لہذا میکوں ایں محکمے وچ 20 سال تھی ڳئے، ساݙا اے شعبہ خدمت ہے۔ ماشاءاللہ۔ اساں عوام دی خدمت کرنے جیندی پالیسی کریندے ہیں۔ ہر بندہ ایکوں ڄاݨدے اسٹیٹ لائف کوں، اسٹیٹ لائف دا ناں مطلب دنیا دے وچ ہے۔ صحیح، صحیح۔ ایندے پالیسیاں کیویں ہن؟ مثلاً 5 سال دی ہوندی، 4 سال دی، 20 سال دی، ایں حوالے نال کتنا پالیسیاں نے انہاں؟ پالیسیاں فضل بھائی ٻہوں ساریاں ہن۔ جیڑھے بندے کوں جیویں ریکوائرمنٹ ہوندی ہے، اساں اونویں اوکوں پالیسی ݙیندے ہیں۔ سارے کنوں ٻچیں دا پالیسیاں، چھوٹے ٻال ہن، پالیسی کراؤ، جیڑھے ویلے او سارا ٻال میٹرک کر گھنسی، ایف ایس سی اچ ویسی، والدین تے بوجھ ہوندے بھئی انہاں دا ایف ایس سی دے بعد داخلہ کراوݨا، میڈیکل، انجینئرنگ دے وچ، ول پریشانی تھی ویندی۔ او ہک کمیٹی ساݙے کول پاتی پیا ہوندے۔ مثال طور تے ساݙے کول او اپݨی ہک تنخواہ ݙیندا، 50,000 ݙیندا، جیڑھا 18، 20 سال دا اوکوں 50 لکھ ݙیندا۔ اچھا، ماشاءاللہ۔ ٻال تاکہ اڳوں اوندی تعلیم تے حرج نہ پوے، ٻال اڳتے پڑھ گھنے، او ڈاکٹر بݨے، انجینئر بݨے، ایویں جیڑھے مطلب ہے کہ ٻئے اپݨی پالیسی کریندے، مختلف پالیسیاں ہن، انہاں دے مطابق اساں ݙیندے ہیں۔ بچت وی ہے، ساݙا تحفظ وی ہے، پنشن وی ہے۔ دوران اے پالیسی پا کے بندہ مثلاً 2 سال دی پالیسی پاتی پیا، اوندی ڈیتھ تھی ڳئی، ولا کیا ݙیندے ادارہ انہاں؟ ادارہ حکومت پاکستان دی ایں چیز the guarantee ہے، اے نہیں کہ تہاݙی خدا نہ خواستہ 2 سال دے بعد کجھ تھی ڳئے، 3 سال دے بعد، کل دا وی نہیں پتہ۔ فار ایگزامپل کہ بندے نے پالیسی کروائی ہے، خدا نہ خواستہ کل اوکوں کجھ تھی ڳئے، گورنمنٹ اوکوں 20 سال دے پیسے کٹھے ݙیوݨ دی پابند ہے۔ اڳلے وقت دا نہیں پتہ، نہ حکومت کوں پتہ ہے کہ ایں بندے نال کیا تھیسی، نہ بندے کوں پتہ ہے کہ کل کوں میرے نال کیا تھیسی۔ یعنی اوندا رسک کوریج ݙیندے سے، اساں اوکوں تحفظ ݙیندے سے، چار پیسے او بچیندے، ہر سال دے بونس جمع تھیندے پئے، ایڈ تھیندے پئے۔ اللہ تعالیٰ اوکوں حیات رکھیندے، 20 سال دے بعد اساں اوکوں پنشن ݙیندے، بھئی توں اپݨے کم کار کر کے، ٻال دی شادی کرݨی، کوئی تعلیم ہے، گھر بݨاوݨے، مختلف ضروریات ہن۔ ہر بندہ اپݨے اڳلے ضروریات کوں ݙیکھ کے پالیسی گھندے سارے بندے۔ صحیح، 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 صحیح۔ تہاݙے تو ایں ٹائم تک تو کتنا عرصہ تھی ڳیا تہاکوں؟ میکوں ایں فیلڈ وچ 20 سال تھی ڳئے۔ کتنے افراد دیاں پالیسیاں پائیاں؟ ہݨ ان لمیٹڈ ہے۔ ان لمیٹڈ۔ ہݨ ڳݨتری وچ نہیں آندے۔ ہے نا؟ جی جی، بالکل، عرصہ تھی ڳئے۔ زندگی وچ کتنا اساں مطلب ہے میچورٹی کلیم ݙتے ہن، ڈیتھ کلیم ݙتے ہن، ایکسیڈنٹل کلیم ݙتے ہن۔ اساں ہݨ اے جیڑھی جاب کریندے پئے سے ایز اے صدقہ جاریہ، ثواب دی نیت نال۔ ادارے دی طرفوں گارنٹی ہے، اساں ملازم ہیں۔ اڳوں ادارے انہیں کوں ݙیوݨا ہوندے، ایگریمنٹ ادارے ساݙے کوں 53 سال تھی ڳئے۔ تہاݙا آفس کیڑھی جاہ تے ہے؟ اپݨا موبائل نمبر ایویں زور دا ݙسیسو چا، ہو سڳدے کوئی دوست تہاݙے نال رابطہ کرݨ چاہن تاں۔ آفس ساݙا Dubai trade centre, Dubai plaza. ٹھیک ہے۔ 0333 6471477۔ ٹھیک، ٹھیک۔ اے فون نمبر میݙا واٹس ایپ نمبر ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ہو سڳدے کوئی دوست اگر رابطہ کرݨا چاہے، کوئی مشکل پیش نہ آوے میݙا۔ آفس دے حوالے نال کوئی، انشورنس دے حوالے نال کوئی مشکل ہووے کہیں دوست دی، چلو فضل عباس وی ایں مطلب نیکی شامل تھی ڳئے، صدقہ جاریہ بݨ ویسی، کہیں کوں کوئی مسئلہ ہووے، انہاں دا فوری حل تھیسی، انہاں دا کلیم the issue ہوسی، کوئی وی ایشو ہوسی، اساں حل کروا ݙیسوں۔ ماشاءاللہ۔ اللہ دے حکم نال۔ اپݨا غلام صفدر خان ساݙے بھرا ہن، اور اساں بچپن کنے ہک ٻئے کوں ڄاݨدے ہیں اور بچپن کنے ہک ٻئے دے کٹھے کھیݙے وی ہیں۔ رشتہ دار ہیں۔ اساں ٻہوں قریبی عزیز ہیں۔ صحیح ہے۔ اساں ہک ٻئے کوں ٻہوں ہی قریب ہیں اور قربت ہے ساݙی انہاں دے خاندان نال، انہاں دی ساݙے نال۔ غلام قمبر خان ساݙا بھرا ہے، وݙا بھرا ہے۔ او محکمہ پولیس اچ تھاݨے دار ہن، انہاں نال وی ساݙیاں محبتاں ہن، انہاں نال وی ساݙیاں محبتاں ہن۔ اڄ انہیں مہربانی کیتی ہے، اڄ دا اتوار انہیں ساݙے ناویں کیتے۔ ساݙے ناویں کر کے ساکوں اپݨا مقروض محبت کر کھڑا نے، اساں انہیں دی محبت تے مقروض ہیں۔